چینی صدر شی جن پنگ ءِ دعوت ءِ سرا مزن وزیر شہباز شریف 4 ستمبر داں چین ءِ تر ءُ تاب کاں۔ مزن وزیر شنگھائی تعاون تنظیم ءِ سروکی اجلاس ءَ شرکت کاں۔ مزن وزیر خطہ ءِ موجود ملکانی موسمیاتی بدیں اثرات ءُ گیش بیوکیں قدرتی آفات ءِ نوکیں چیلنج ءِ سرا گپ کاں۔ وزیر آبپاشی بلوچستان صادق عمرانی گوشتگ، 2 ستمبر ءَ آر دریائے سندھ ءَ چہ بلوچستان داخل بوگ ءِ گمان ایں۔ آئی گوشتگ، جعفر آباد، روجھان، اوستہ محمد، صحبت پور زیر آب آہگ ءِ گمان ایں۔ صادق عمران ءَ گوشتگ، سندھ حکومت ءَ گوں رابطہ ءِ تہا ایں۔ دریائے سندھ ءِ آپ ءِ بہاؤ تیزی ءَ چہ بلند بیگ ءَ۔ بیراج حکام ءِ ردا گوستگیں 24 کلاک ءَ سکھر بیراج ءِ سرا آپ ءِ آمد 31,000 کیوسک ریکارڈ بوتگ۔ این ڈی ایم اے ءَ خبردار کتگ، 3 ءَ بگر 4 ستمبر نیام ءَ پنجند ہیڈ ورک ءَ چہ 9 ءَ بگر 9.5 لکھ کیوسک داں ریل ءَ گوزگ ءِ گمان ایں۔ کڈو بیراج ءِ سرا 5 ءَ چہ 6 ستمبر ءِ نیام ءَ 8 ءَ بگر 11 لکھ کیوسک داں آپ ءِ بہاؤ بیت کاں۔ دریائے ستلج ءَ ہار ءَ 27 سال ءِ ریکارڈ پروشتگ۔ بازیں کسانیں مزنیں آبادی زمینی رابطہ منقطع بوتگ ءُ دریائے ستلج ءَ بھارتی آبی جارحیت ءِ انتہا بیتگ۔ دریائے ستلج ءَ آپ ءِ بہاؤ 385,000 کیوسک ءَ چہ برز شتگ۔ بی این پی ءِ سینئر نائب صدر ایڈووکیٹ ساجد ترین ءَ گوشتگ، سردار اختر مینگل ءَ جمہوری سیاست ءِ سرا بیسہ ءُ راج ءِ حقانی واستہ توار چست کنگ ءِ سرا مارا غدار گوشگ بیت۔ مئے ہلاپ مقدمہ درج کنگ بیت۔ مئے اے رنگیں دزگیری ءِ وارنٹ ءَ چہ وتی دستکش نہ بئیں ءُ جہد ءَ دیما بریں۔ حکومت بلوچستان ءَ تیوگیں صوبہ ءَ دفعہ 144 نافذ کتگ۔ جارک ءِ ردا بلوچستان ءَ گیش 15 روچ ءِ واستہ دفعہ 144 نافذ بیت۔ آئی ردا سلاہ نمائی، ڈبل سواری، پنچ ءَ چہ گیش مردمانی اجتماع ءِ سرا بندش جنگ بوتگ۔ دفعہ 144 ءِ تہا جلسہ جلوس، احتجاج ءِ سرا ہم بندش ایں۔ تیوگیں صوبہ ءَ سیاہی شیشگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ خلاف ورزی کنوکانی ہلاپ ترندیں قانونی کاروائی کنگ بیت۔ بلوچستان ءَ چہ اندرون ملک روکی ٹرین سروس مروچی معطل بی۔ ریلوے حکام ءِ ردا پشاور روکی جعفر ایکسپریس ءُ کراچی روکی بولان میل منسوخ کنگ بوتگ۔ ٹرین سروس ملک ءَ سیلابی جاور حال ءِ سبب ءَ معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ انٹرنیٹ سروس معطل بوتگ۔ حکومتی سطح ءِ سرا موبائل انٹرنیٹ سروس معطل کنگ ءِ سبب ءَ کارمرز کنوکاں حال دیگ نہ بیتگ۔ بنشون ءِ ردا کوئٹہ ءَ ہوار تیوگیں صوبہ ءَ موبائل فون انٹرنیٹ سروس گوستگیں شپ ءَ یک رندے پدا اناگت ءَ معطل کنگ بیتگ اَنت۔